السلام علیکم۔ نویں ݙیہاڑ تے نویں ڳالھیں تے نویں چساں۔ اڄ دا ولاگ بݨیندے پئے ہیں اپݨے پلاٹ دے اتے۔ تہاݙے بھرا ہک پلاٹ گھدے، ٻہوں وی آئی پی پلاٹ ہے۔ اوندے اتے درخت وغیرہ کاشت کیتے ہوئے میں، تے ٻہوں پیارا ماحول ہے۔ تہاکوں او سارا ماحول ݙکھویندے ہیں۔ ساݙے نال جیڑھا نا جڑے رہوائے، بس ولاگ پورا ݙیکھݨا ہے۔ ریڈی ہے گودا؟ اوکے۔ اوکے، ݙلدے پئے۔ ݙے سلف بس۔ ہائے ہائے ہائے۔ اے سر سارے پلاٹ دا کچا راہ ہی وے۔ ہائے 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 ہائے۔ ایس ایچ او صاحب، تہاکوں پیرے دی ہستی مل ویندے پئے ہیں۔ ایس ایچ او صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے راضی ہو؟ میرا بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایس ایچ او صاحب، ہونڈا گھدے سے نواں؟ میں کہ چیک کروں بھرا کوں۔ صحیح ہے۔ ایندا نمبر لواؤں یا نہ؟ نہیں۔ نمبر نہیں، تساں اپݨی رائے دا اظہار کرو نا، ایس ایچ او صاحب۔ میں ایندا نمبر نہیں لویندے، توں پولیس وچ ہیں تاں صحیح، ولا سارا بچ بچا کروا۔ میں چھوڑ ڳیا، ختم کر ڳیا۔ اچھا۔ بچ بچا نہیں تھیندا۔ میرے پاس کم نہیں۔ مہربانی کرو، اساں تیݙی تݙ تے ہونڈا گھدے، باقی ساکوں پچھو کوئی نہیں ڄاݨدا۔ میرا ویر، اللہ دے آسرے۔ بابا تے کھڑی توں چلا۔ نہ، بڑا میرے کول نہیں چلدا۔ اچھا، اچھا، اورے تاں ڳالھ تے سݨ یار، گپ شپ تے لا یار، بندہ ہے توں۔ اچھا، میں کنڈے نا، میں والا پیا۔ چاہ پیسیں؟ اڄ کنڈے ہن۔ چاہ پیتی وی؟ کتھوں؟ کتھوں؟ چاہ ہݨ میں تے پیسوں ہوٹل۔ چاہ پیسے ݙیواں؟ نہ، مہربانی۔ نہ، نہ، یار، نہ۔ چاہ پی یار۔ ہن تیرے کول؟ نہیں، میرے کول ہن پر۔ اچھا۔ آکھیں تاں ݙیواں چاہ۔ نہ، مہربانی۔ میرے کول ہن پر۔ ٻیا فیصلہ، ٹھیک ہے۔ مہربانی، مولا تہاکوں سلامت رکھے۔ مارکا، اے ہوندن ساݙے علاقے دے خوددار لوگ، غریب ہے ٻہوں زیادہ، لیکن میں کہ تیکوں پیسے ݙیواں، اوں آکھے کائے نہ۔ یار، چس نہ آ ڳئی۔ یہ جی ہم پہنچ گئے ہیں ہمارے اپنے پلاٹ پہ۔ اچھا جناب، اے ہݨ تہاݙے بھرا دا پلاٹ ہے جیڑھا تساں پچھوں ݙیہدے پئے ہو۔ ایندے اتے اے اساں سفیدے شفیدے لائی پئے ہیں تے ایویں پوزا شوزا بݨائی پئے ہیں بہترین جیہاں۔ گھر بݨاوݨ دا ایندے اتے ارادہ تاں ہے کوئی نہ، ویسے میں ایندے اتے، میرا ویسے ذہن ہے بھئی ایندے اتے جیڑھا نا میں ایندے اتے کوئی کم شم کراں۔ کنال ݙیڈھ کنال دا پلاٹ ہے۔ یار اگر کہیں بھرا کولوں کوئی آئیڈیا ہے کہ ایندے اتے کیا کم کیتا ونڄ سڳدے، تاں کمنٹ دے وچ میکوں آئیڈیا ݙیو، ایں پلاٹ دے اتے میں کیا انویسٹمنٹ کراں۔ فی الحال تہاکوں چیک کروینا ایندے اتے میں سفیدے لائے ہوئے ہن۔ یار بڑے ارمان دی ڳالھ ہے، ساݙے ہمسایاں دے کم چیک کرو، ݙیکھو میݙے ایرے پٹ سٹے نے سارے۔ اڳے اتھوں نکر توں پٹے نے، میں ولا کزن میݙا آئے، سیمنٹ شیمنٹ چا کے او جوڑ ڳئے، لیکن انہاں دا اخلاق چیک کرو تساں، اے ہݨ ولا سارے سلاں پٹ سٹے نے۔ ہݨ یار انہاں کوں کیا فائدہ ملݨے، تساں نقصان کریندے پئے وے ٻئے دا۔ سفیدے ݙیہدے پئے وے، اتھاں میں سارے لائے ہن، لیکن اساں چکر لینے ہیں ہفتے 10 ݙینہہ دے بعد، بس جیندا جیویں وس لڳدے وت او کھل کے کھیݙدن۔ کیا آکھ سڳدے ہیں ہݨ؟ اے اتھوں ساݙی حد شروع تھیندی پئی اے، اے ݙٹھے وے جے تک ایرے پاتے پن سارے۔ اندروں تاں تہاکوں منظر ݙکھاؤں۔ اچھا، جس ٹائم میں ایرے پوائے ہیں پلاٹ دے، میں اتھاں مٹی دی پوری ٹرالی سٹوائی ہئی، وݙی جیڑھی ٹرالی ہوندی ہے، تاں اوندے وچوں کافی ساری ریت بچ ڳئی ہئی، کیونکہ ایریاں دے وچ تھوڑی جہی یوز تھئی ہئی۔ اے وی اتھوں دی عوام۔ اے جناب اساں درخت لائے ہوئے ہن، ماشاءاللہ سفیدے، تاں ماشاءاللہ وݙے تھئے ودن ہݨ کافی، جیڑھے عوام دے ہتھوں بچ ڳئے ہن تاں، باقی جیڑھے پٹ گھدے نے تاں پٹ گھدے نے۔ یار اصل نقصان کریندن، ٻال ہوندن چھوٹے چھوٹے نا، تاں تہاکوں بیک the منظر چیک کرواؤں۔ اے سر ساݙی پلاٹ the back ہی وے، اے ٹبی یعنی کہ ساݙی حد اچ آندی پئی، اوندے بعد پراں وت ٻئے زمیناں شروع تھیندیاں پئن۔ پر سیٹھ سفیدے چیک کیتے نہیں میݙے؟ اچھا، گودا سفیدے وچ نے تاں میں نقد گھندا۔ ہیں؟ گھندا۔ پارٹی میں اڳے ڳولیندا وداں، کوئی وپاری سݙو سہی ہݨ۔ سودا کروا، مذاق نہیں، تیکوں 50 روپے۔ اچھا، ریٹ ݙس ملک، ریٹ ݙس بس۔ اے سارے ݙیہدا پئیں، اے بہترین سفیدے ہن۔ کاکا، زمین نال یا صرف سفیدے؟ نہ، زمین نہ وچیندا میں۔ یار، زمین نال ݙے تاں پچھے گھندا سارے۔ یار بس مکو ہݨ، میݙے پارٹی لبھ ڳئی ہے سفیدیاں دی۔ لالا ݙسو، نیٹ کیش ݙسو۔ ݙسا یار، بروے توں۔ تقریباً اے 300 توں 400 ٻوٹا ہی وے۔ 100 روپیہ فی ٻوٹا ݙیندے پئے ہیں بھرا کوں۔ اچھا۔ کیا فرمایا؟ تھوڑے جہے ودھا، ودھا۔ اچھا، اچھا، ودھے نے، ودھے نے۔ تھلا نہ ݙکھا، کوئی سوچے نے۔ 100 وچ میں جتی نہ ݙیواں اپݨی۔ جتی تیری گھندے نہیں سے۔ یار، ہݨ ارادہ کیتے سے میں کہ ایکوں بݨاؤں، اے جیڑھے سلاں پٹیاں پئن، تاں سوتر کوں فون کیتے میں کہ یار سیمنٹ شیمنٹ گھن آ، ریت پئی ہے تھئی، ایندی سیٹنگ کرینے آپ، اڄ مستری بݨدے ہیں۔ فی الحال میں سلاں شلاں رکھیاں نے ایندے اتے، ہک میں یس کیتی ٻیٹھاں، قابو کیتی ٻیٹھاں۔ مزید جیڑھا نا ایندے اتے سیمنٹ شیمنٹ سٹینے ہیں، کیونکہ ٻال ولا جیڑھا نا جوں ہی اساں پچھاں ہٹے، آن کے ولا ایکوں پٹ سٹیسن۔ اور ولا ݙو ترے سلاں پٹیاں پئن، پٹیندے پٹیندے سارا ایرا پٹ سٹیسن۔ ایں واسطے ایکوں فساد کو جڑ سے ختم کرنا چاہیے۔ کیوں جی؟ اڄ تہاݙا بھرا تہاݙے سامݨے مستری بݨسی۔ ݙیہدا رہوݨے ساݙا ولاگ، ہک ساری کوں سیٹ کریندے پئے ہیں۔ اچھا جناب، سوتر ساݙا آ ڳئے۔ سوتر ہݨ کیا کروں یار ایندا، اے تاں بڑا نقصان کر سٹے نے یار۔ ہݨ ولا کمپلیٹ کرنے، ایندی ریپیئرنگ کرنے ہیں۔ سیمنٹ شیمنٹ منگائی سے۔ مارکا ایکوں ہݨ سارا فٹ کرنے، نہیں تاں اے سارا ایرا پٹیج ویسی۔ بالکل۔ غلط ہے۔ تاں اچھا جناب، چھوہر سیمنٹ گھن آئے 20 روپے دی، تے اساں ہݨ ریڈی کریندے پئے ہیں، اے پاݨی وی بھری جائے۔ اے کہیں ویلے برتن یا کوئی شے نہ ہووے نا، کوئی کم کرݨا ہووے تے دیسی جگاڑ ہی وے سائیں۔ جل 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 جل، مسالہ تیار کر بھائی، بلڈنگ تیار کرݨی ہے ہݨ۔ ملک نیاز منہ تاں نہیں دھوݨا؟ سیمنٹ نہ پو۔ ہاں، نہیں، انہاں دا منہ دھو۔ اے چلو پھٹی ہوئی ہے۔ وݙا شاپر۔ ادھر ہی رکھتا، ادھر ہی رکھتا۔ اے یار، اے میں سٹ پاݨی سٹیندا میں خالی سیمنٹ وچ۔ ہاں، ہݨ مٹی پاؤ تو بکاں بھر کے مٹی پا کمرہ۔ اے اتھے ہی راہوݨ ݙے یار۔ اے چلو، اے پھٹا۔ بھائی، ایندے اتے بݨا چا، اتھے ہی بݨا چا، اتھے ہی بݨا چا، ساری کوں۔ اے چاؤ نا، پورا۔ اے مارکا سارا مسالہ تیار تھیندا پئے وے سائیں۔ کتنا، چھی چار دا مسالہ بݨدا پئے۔ کہی ݙٹھے وے، کہی۔ بس تھوڑا تھوڑا پاݨی سٹ، تھوڑا اے تے مسالہ لٹدے۔ ودھا رہسے ملک نیاز دی۔ اے تیشی وی ہے تے کانٹی وی ہے ملک نیاز دا ہتھ۔ بس ٹھیک ہے۔ اے ݙوہاں کم کریندے۔ اوندے اتے پاݨی سٹ۔ ایندے اتے پاݨی سٹ۔ او پہلے اوکوں تاں تر کر۔ اوکوں تر۔ بس، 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 تھوڑا، تھوڑا، طریقہ ݙسا نا تر کرݨ والا۔ بھائی، پاݨی سٹ آرام۔ اے مارکا پہلے ترائی تھیندی پئی ہے۔ آرام آرام نال، آرام آرام نال سارا۔ جی سائیں۔ ودھا رہسے، ودھا رہسے زندگی ہے۔ اے مارکا مسالہ لڳدا پئے سائیں۔ چل بھائی، مسالہ لے آ۔ لا ݙے بھائی مسالہ، لا ݙے مستری۔ شاپر ٻیا چا ڳئن، پاݨی بھری ڳیا تھوڑا جیہاں۔ فائنلی جناب، ترے سلاں رکھیج چکن مسالے دے نال، تاں باقی رہ ڳئن ݙو سلاں۔ اے وی فٹ کریندے پئے پچھے۔ بلڈنگ شروع ہے۔ اے مارکا ساݙی سل پوری نہیں پئی آندی، ایندے نال اساں ایڈجسٹ کریندے پئے ہیں ہک ٹوٹا۔ مسالہ تھوڑا جیہا پاؤ یار اتھاں۔ پھر بچدی سیمنٹ اتے ٹھوکی ہوئی ہے۔ ہاں، سیمنٹ اتے لیسوں۔ ہاں، سٹ، سٹ، مکھ مارے۔ ملک نے آکھی جی مسالہ اتے لیپݨ کیتے۔ پاݨی پاواں تاں۔ ٹھیک ہے۔ ہاں، فائنلی جناب۔ فائنلی جناب، سلاں سیٹ تھی چکیاں ہن۔ ایندے اتے اساں مزید جیڑھا نا مسالہ لیسوں تھوڑا جیہاں، تاکہ مضبوطی قائم رہوے۔ اے سائیں اتوں ہݨ پلستر تھیندا پئے سارا۔ اے سارا لیپر ہے۔ ہݨ ویندی کتھے نہیں وی ہے۔ بس پاݨی تھوڑا سٹ۔ نہ، نہ، پاݨی سٹ ہے، کوئی اچھا، پتلا تھی ونڄے، خیر ہے۔ بس۔ ہݨ پتہ انہاں کوں ٻال تروڑ ہی نہیں سڳدے۔ ہتھ چھلیج ویسن۔ فائنلی جناب، ساݙا جیڑھا نا ایرا الحمدللہ تیار تھی ڳیا، جیڑھا تروڑ ݙتا ہئی ظالماں، ظالم لوکاں۔ تے واٹر پمپ والا بندہ ہی کھڑے تھیا، مستری صاحب مسالہ چاوݨ ڳئے ودن۔ اوئے مرے، سارا پاݨی ویٹ ݙتی ہے سلوٹ دے چکر وچ۔ سٹ، سٹ یار۔ اے ݙیکھو، ساکوں اپݨے زمین نال، ایرے نال کتنی محبت ہے کہ میرے کولوں برداشت نہیں تھیا اے کیوں، ہاں ہاں، ترٹا کیوں پئے۔ تے ایکوں اساں فٹ کیتی وینے ہیں۔ مارکا تھوڑا جیہا اتھاں سیٹنگ کرواوݨی ہے، میں کہ پاݨی پا، پا، سارا پا۔ اوئے مرے۔ برباد کیتی۔ سارا پا۔ اے سی بݨ ڳیا وے، نال میری ستھ والی پلستر تھی ڳئی ہے، نال نال۔ بوتل پا۔ اچھا جناب، ہݨ بوتل منگوائی سے، اساں کہ مستری صاحب کوں بوتل پلواؤں۔ مستری صاحب، بوتل پیو یار۔ ضرور، ضرور۔ چاہ تاں نہیں ملدی، چلو بوتل تاں پیوں۔ ہاں، ہاں، صاف ظاہر ہے۔ کیونکہ مستری چاہ والے ہوندے نے۔ ہاں، مستریاں کوں چاہ دے محبت ہوندن۔ لالا۔ لالا، توں بوتھی تے رکھ۔ گھٹ لوا ݙے۔ میݙا حصہ ہی رکھݨی۔ توں ہی گھن گھدا۔ کھڑ یار، میݙا پوز ہک۔ جلدی نہیں کرنی بھائی۔ واہ واہ۔ ہاں، اے ساݙا سٹائل ہے کاکا۔ اچھا جناب آلوں، اڄ دا ولاگ اتھائیں ختم کریندے پئے ہیں۔ اڄ دا ولاگ اتھائیں ختم کریندے پئے ہیں۔ امید ہے ساݙا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، بھرا کوں سپورٹ کرو یار۔ نال کمنٹ ہی کرو۔ ہاں۔ نال سبسکرائب بھی کرو۔ ہاں، سبسکرائب لازمی کرݨے۔ اللہ حافظ۔